السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو يعذبهم فإنهم ظالمون. ولله ما في السماوات وما في الأرض، يغفر لمن يشاء ويعذب من يشاء، والله غفور رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں راج ءِ مڑاداریں بچ ءُ مہروانیں دوتگاں۔ معاملہ اللہ رب العزت ءِ وتی دستائیں ءُ اختیارائیں، کلیں کائنات ءِ ہر پیمیں سر ءُ پر ءُ جنب ءُ جوشانی ءُ ہر چیزے انجام ءُ عاقبت کیت ءُ اللہ ءِ حکم ءِ سرا، اللہ ءِ فرمان ءِ دیما شکون بیت ءُ وجودی اللہ ءِ امر ءِ اوستی ءُ محتاج۔ ما شما دیست کہ اللہ رب العزت بدر ءِ حالت ءَ را یک سببے بیان کنگا پہ باطل ءِ پروشا ءُ حق ءِ فتح۔ نوں اللہ رب العزت اے کاران کن، اے اللہ ءِ مرضی ءُ منشا ایں، لیکن تو اے پیغمبر، باوجود کہ اللہ ءِ دوست ئے، اللہ ءِ دربار ءَ تئی قدر ءُ تئی شان ءُ تئی شرف سک برز ایں، بلے اللہ ءِ معاملہانی تہا ترا دست نیست۔ تئی بندگی، تئی اللہ ءِ دربار ءَ شرف ءُ عزت آ وتی جاہ، لیکن اللہ ءِ وتی فیصلہ آ اللہ ءِ۔ آیانی تہا اللہ ترا جست نہ کن ءُ چہ تو شور ہم نہ زوری۔ تو یک عرض ءُ فریادے اگر اللہ ءِ دربار ءَ کنے، اللہ ءِ مرضی چہ پیم آ قبول۔ چونکہ نوح علیہ الصلوۃ والسلام ءَ وتی قوم ءِ تباہی ءِ عرض کرت، عاقبت ءُ انجام ہمے بوت کہ قوم اللہ ءِ رسول ءِ وقتی کہ دست ءَ نیاہت، گڑا اللہ ءَ آ قوم ءِ جند ختم کو، اللہ ءِ رسول ءِ بددعا ءِ تہا شامل۔ ءُ ہمے چیز پہ اے امت ءَ بیان کنگ بوت انت کہ اے امتانی، اے راج ءُ قومانی چم ءُ دل پچ بہ بنت ءُ بزان انت کہ اے رسول ہم حضرت نوح علیہ الصلوۃ والسلام ءِ پیمیں اللہ ءِ عظیم الشان ءُ اولو العزم رسول ءُ پیغمبرے ءُ اللہ وتی رسولان ءَ یلہ نہ دنت، آیانی پشت ءُ زور انت ءُ آیانی دعا ءِ قبول کنوک۔ خیر، لیس لک من الامر شیء، بلے آیانی توبہ ءُ عذاب تہا مبتلا بوگ ءِ فیصلہ اللہ ءِ، تئی نہ انت۔ تو لوٹے کہ مردم تمام حق ءُ ہدایت ءِ طرف بیائیں، تو کوشش ہم کنے، تو دعا ہم کنے۔ پہ ہمے ابو جہل، پہ ہمے ابو لہب اللہ ءِ رسول گریت، فریاد کن کہ اللہ اشان ہدایت بدے۔ اللہ ءِ رسول پہ وتی امت ءِ ہما فرد ءُ ہما کس مردماں ہم گریت ءُ فریاد کنت ءُ ارس ریچیت، بے واب انت ءُ بے آرام انت کہ آ تنی وہدی انگت دنیا ءَ نیاتکگ۔ آیاں ہچ نزانتہ ءُ نزانگ ءَ آیاں کہ اے پیمیں رسولے گوستہ بشری تاریخ ءِ تہا۔ فیصلہ اللہ ءِ وتی انت۔ او یتوب علیہم او یعذبہم۔ اللہ گوں اے قومان کہ رسولانی نہ منوک ءُ منکر ءُ ہما راج ءُ قوم کہ چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءُ پیغمبری ءَ رند اے جہان ءِ تہا نندوک ءَ، اے تمام راج ءُ قومانا اے آیت دیما بہ بیت کہ آیانا کلمہ محمد صلی اللہ علیہ وسلم وانگی، ختم نبوت ءِ کلمہ۔ کہ لا الہ الا اللہ دومی بہر محمد رسول اللہ، کلمہ دومی بہر محمد رسول اللہ۔ و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ مخلوق، اللہ گورا برو۔ آیانا اللہ گورا کشوک و آروک، اللہ پیغاما بغیر کمی و گیشی آیانا پہ تسلی و دلجمی و غمواری آیانی کرا پیش کن۔ یتوب علیہم، یہ کافر کہ مرچی تئی جنگا دراتکگاں، ترا وتی بدترین دشمن زاناں۔ و تئی محمد کہ ہمایانی خونے بہرے ہے، تئی خلاف گوں یہود و منافق و ایدگر و آدگر تمامین ہور بنت و لشکری نز کارن تئی جنگا۔ او یتوب علیہم او یعذبہم۔ پدا ہم اللہ مرضی کہ آیانا اگر دلش بگردی تو اللہش توفیق بدن اسلام طرف بیاین، اللہ آیانی توبہ قبول بکن، یا یعذب۔ اگر میایاں تو ہمیں حال سر بوشتاں، اللہ عذاب آیانی سر بیت۔ و حقیقت آیانی بابت چیئے؟ فإنهم ظالمون۔ حقیقت آ ظالم۔ آ ہمیں پیما کہ گناہاں ہمیں پیم ببیت۔ لیکن اللہ مہربانی ہم آیانی سر آہت کن کہ اللہ رب العزت آیانی دلا یک کسانکیں وتی رحمتانی کرشمہ گون بجن، آیانی دنیا تبدیل بی۔ ہمیں خالد بن ولید کہ غزوہ احد ء مستریں سبب انت کہ کافرانی چوڑ کمکے برز بوت۔ چہ بدر پیمیں ذلت و رسوائی ء کہ آیانی سرا آہتہ رکتہ۔ ہمیں خالد ابن ولید رندا چون کو؟ ہمیں خالد ابن ولید رندا سیف من سیوف اللہ نبو۔ ہمیں خالد اللہ زہم نبو۔ او یتوب علیہم، یا کہ اللہ آیانی سرا گوں وتی رحمتاں رجوع بکن، تاکہ کفر تہا حقیقت چی کہ ظالم۔ و ہمیں حضرت خالد ابن ولید، عمرو ابن العاص، عثمان ابن مظعون، اے یک تڑبے مردم، دوست و بیل و براہندگاں و اسلامش ہم تقریباً یک جا، یکیں وقت قبول کرتا۔ غمگین و ملول، یا اللہ، بہ چی بی، یا اللہ، ما تئی رسول جنگ کرتا، یا اللہ، ما تئی رسول خلاف میدان آتے، یا اللہ، ما شرک کرتا، یا اللہ، ما کفر کرتا، ما تئی حکم پروشتا، یا اللہ، مارا ببخش۔ حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطمینان، تسلی، دلجمی، دلجمی، یکی بی دلبڈی و تسلی، یکی بی دلجمی، بابا مطمئن ببے کہ اسلام ء پیسر شما ہرچی کہ شما کرتگ، آ تمام اینانا اللہ ختم کرتگ۔ اسلام ء رند نیک و بد قیامت روچ جست و پرس بیاد کہ کفر شما یلہ داتہ، اسلام ء تہا آہتگے، آئی مثال ہمے بوتگ کہ شما تازہ دنیا ء پیدا بوتگ آہتگے۔ وللہ ما فی السماوات و ما فی الارض۔ اے آیت اللہ رب العزت ملک و آئی ملک دوئینانی پراہی و پہناد پیش داری۔ ملک یعنی آئی بادشاہی و آئی مال و آئی ہستی۔ و ملک ہم پہ اے خاطر کہ اللہ مال، اللہ فیصلہ ہم ہمشانی سرا بی، اللہ مال و ملک۔ ہمیں زمین اگر پہ انسان کشاری رودینی، اللہ فرمان سبب ای کار۔ اگر ہمیں یکیں آپا مچے وارت، درہچے وارت، کشاری وارت، ہر یکی وتی فصل و بودا دا، اے خدمت زمین گے کہ اللہ امر مطابق باید اے کارا کتا۔ مچے کہ 10 تورجاہ شتہ برز، ہما گرگی سبزیں، ہمودا پہ تو شیرکنیں کلونٹ و تازہیں ہرماگ و نان، ہمودا کاریت، داریت و رنگ دنت، تام دنت، وشیں ذائقہ و رنگے ڈنگے ترا دنت، سر کپ، پسند بور، پچن بور۔ للہ، للہ، یعنی خاص اللہ وتی ہم چر دگہ کسی نہ۔ مبی کہ دل تہا بی کہ نا بابا، اے فلانی، فلانی یا نا۔ للہ۔ اللہ وتی۔ اللہ وتی مال۔ اللہ ملک چقدر پراہ و پہنادی داری، اللہ سلطنت و بادشاہی ہم چقدر پراہ و پہنادی، وسیع و عریضیں میدانی داری۔ یک۔ دومی نکتہ، یغفر لمن یشاء و یعذب من یشاء۔ اللہ مرضی کہ پہ کسے ءَ آرا پہل بکن، پہ آئی کرتگین آرا مگی، مؤاخذہ ای مکن۔ و کیرا پہ آئی کرتگین بگیر تو سزا بدا، اے اللہ مرضی۔ خدا شما فإنهم ظالمون۔ چہ ہمے ظالمین انت، بعضی را اللہ بخشت ہم کن۔ بعضی را آئینی گناہانی سزا تہا گرفت تہا ہم آورت کن۔ اللہ طاقت بعید و دور نہیں۔ کسی کہ وتا اللہ دربار پیش کنت، اللہ رحمت آرا چانپ جنا، آرا دستی کنا۔ اے دو سئے نکتہ پد من پدیں کہ للہ ملک السماوات والارض، اللہ رب العزت ہے، للہ ما فی السماوات و ما فی الارض، ہرچی کہ ہستاں آسمانانی تہا و ہرچی کہ ہستاں زمین تہا، خاص اللہ وتی۔ ہم مال انتی و ہم مخلوقات انتی۔ و کسی ءَ بخشیت، آئی مرضی، کسی ءَ پہ آئی گناہاں گرفت کن، ہم آئی مرضی۔ بلے پدا ہم، پدا ہم اے نکتہ ءَ بے حال مکن او بنی آدم۔ واللہ غفور الرحیم۔ او قریش، تن 40 سال و شما گو الصادق والامین۔ 40 سال و رند وقتی کہ آئی اللہ وحدانیت و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی نبوت قول کہ شما دیما پدر کو، ظاہر کو، پہ جنگا پادا۔ پت کشتہ بوت، چہ ملک و ڈیہا گلینتش، لوگ و جاہ و ہنکینش واہندی کرت، جنگش کو۔ چہ بدر پیسر اے کافرانی جنگ و دعوی شروع، تاکہ آخرا اللہ رب العزت آیانی اے تمام شرارتانی گندل پتات۔ فتح مکہ ءَ رند گڑا پرایاں چیزے پشت نہ کپت۔ واللہ غفور الرحیم۔ انگا اللہ غفور الرحیم ہے، اگر بر ترت اللہ شمارا وتی غفور الرحیمی ساہگ چیرا جاہ دات۔ ابو جہل و رند اے امت، اے قریش تہا اسلام خلافا مستریں قیادت و مستریں لیڈر، مستریں رہشون ابو سفیان۔ ابو سفیان را اللہ نصیب کو اسلام۔ آئی لوگی بدترین دشمن ات اسلام۔ حتیٰ کہ ہم فتح مکہ موقع ہم ابو سفیان مردمان ترغیب دیگا ات، سکین دیگا ات کہ بابا برو وتی لوگ مگائیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم نون جنگ نبی گوں شما، آ ہبر چالوتا گوستا۔ ابو سفیان لوگی آ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسو ہم ہستے، ایک پیر مرد گنوکا ہبر بلے جنگ بکن۔ اللہ شاہ۔ واللہ غفور رحیم۔ اللہ غفور رحیم یا تمام انانا وتی لوپا گپت، تمام انانا وتی تلا پتات۔ اے اللہ نظام و اللہ قانون ہے۔ اے امت، اے امت کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام امت ہے، اے گوں قرآن وتا بداری، و رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیمات و شریعت وتا بداری۔ آیاں چے کر، یہود چے کر، نصارا چے کر، آ بزاناں تو آیانی کار، آ وتی جواب وت دیاں، وتی قبراں وت وپسنت، شما آیانی راہ برو، شما قرآن راہ بروے، اللہ و اللہ رسول راہ برو۔ گوں ہمے دانکا من شما مرچیں دیوان وقت فرصت اثر بو۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔